تا زنبب كلكم أب إفيسون سلسته 12 إنا نرخبا مالتي سكي كلاتنا بحسب نفتح تريوا صبغ مثلني أب إفيسون سلسته 12 إنا هم ببتاني حي سكاب سلسته 12 قبل علي بزعبانا يسوع كريستوس تتبع أملاخ قال خزارب بتاني حلو مشتو يقوم لهم بعسرته أملاخ تابزح زعينة تبابو حجبتها محبر جيرو نتبع بسمات زلو شمامتن سلطاناتن من تخفلتهم كمتي بكريستوس يسوس قويتانا زقبرو نايزل عالم مخروب مالتي بدحري انتا إلو شعوه نابي متيو أملاخ زقبرو نقر إلو يزارب تاني حسي شعوه نابي متيو نعانا زلنا نقر نابانا أتيو شعو تايلو سالا بكريستوس مئماننا يترح يكون زنتبدلا مئماننا أتبدلا سالا بكريستوس مئماننا نحنا تبعاتن انتاي بإمنتو مئتاو بقو قالونا أملاخ مسكن جنابي يتمئتاو زلينا زلو حدا قال أي نقر تتبعات أين عين تبعات ويكا خنيو تبعات انتايو تبلو تغون يغو من البا እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ብዛዕባ ዚያ ተባዓት ኣብ ልበይ ስለዚ መፀኒ ኣነኻ ሎሚ ታሽሞ ወሲደ ማለት እግዚአብሔር ይመስገን ተባዓት እንታይ ማለት እዩ ኢልና እንድሕር ተርጉምና ብዙሕ ምልክታት ብዙሕ ትርጉማት ክወሃቦ ይኽእል ምሽ ግን እቲ ተባዓት ዝበሃል ብፅሩይ ቃሉ ክንሪኦ ከለና እንታይ ማለት ይመስልኩም ሕጂ ተባዓት በኣምላክ ክኸውን ይኽእል እዩ ተባዓት ብካልእ ነገራት እውን ክኸውን ይኽእል ግን ተባዓት ትብል ቃል ብኣካላት ትሪኦ ኣለኹም ኣብ እንግሊሽ ኮንፊደንስ ኢሉ ዝገልጻ ብትግርኛ ክትገልጻ ትከለኻ ግን ሓደ ነገር ርጉፅ ምዃኑ ክኸውን ምዃኑ ውሕስነት ተሰሚዑካ ዝስምዓካ ወይ ከዓ እተጥርዮ ድፍረት እዩ ደፋር ምዃን ኢና ንብል ዘለና ብሓፂሩ ምክንያቱ እቲ ነገር ከም ዝኸውን ፈሊጥካ ርግፀኛ ካብ ምዃንካ ዝተላዕለ እንታይ ትኸውን ደፋር ስምዒት ይስምዓካ ክትከይድ ወይ ክትገብር ከለኻ ዝኸውን ነገር የለን ወይ እውን ልዕሊ ዓቕመይ ኣይኮነን ኢልካ ዝተሓስብ ስለዚ ደፋር ትኸውን ማለት እዩ ድፍረት ይስምዓካ ድፍረት ዘለዎ ኣብ ቃል ኣምላኽ እንድሕር መፂና ግን ኣብ ኣምላኽ ብምእማን ብዛዕባቱ እሱ ዝበለካ ቃል በቲ ናቱ ህላውነት ወይ በቲ ናቱ ከኣልነት ርጉፅ ኮይንካ ምውፃእ ማለት እዩ ብሓፂሩ ክትወፅን ክትኣቱን ከለኻስ 100% እግዚአብሔር በቲ ዝበሎ ቃሉ ውሑስ ምዃኑ ተኣማሚንካ ክትከይድ ከለኻ እዩ ትብዓት ዝበሃል ሕልት ቁሩብ ፅቡቅ ጌርና ክንሪኦ ኢና ግን ትብዓት ኩሉ ግዜ መዓስ ይመፅእ ንዛረብ ፀኒሕና ሕጂ ትብዓት መዓስ ይመፅእ ድሕሪ እምነት እዩ ዝመፅእ መጀመርታ ትእመኖ ነገር ክህሉ ኣለዎ ብዛዕባኡ ደፊርካ ትብዓት ክስምዓካ ማለት እዩ ክትተብዕ ድሕሪ ኮንካ ሕጂ ኩሉ ግዜ እንታይ እዩ ብድሕሪ እምነት እያ ትመፅእ እቲ ትብዓት ከዓኒ ኣብ ምንታይ እዩ ዝምርኮስ ኣብቲ ምእማንካ እዩ ዝምርኮስ ወይ እውን ኣብቲ ንስኻ ተወኪልካ ዘለካ እዩ ዝምርኮስ ማለት እዩ ሕልፍ ኢልና ቃል ኣምላኽ ከነንብብ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክከብድ ይኽእል እቲ ቃል ግን ፅቡቅ ጌርና እንድሕር ርኢናዮ ሕጂ ንሕና ደቂ ሰባት ኣብ ብዙሕ ነገራት ክንውከል ወይ ከዓ ክንእመን ንኽእል ኢና ካብኡ ዝተበገሰ ድማ ትብዓትና ኣብኡ ክምርኮስ ይኽእል እዩ ንኣብነት ገለ ሰብ ብስጋ ጨዋዳ ስለ ዝመልአ ትብዓት ክስምዖ ይኽእል እዩ ክደፍር ይኽእል እዩ ከምዚ ንኣብነት ኣነ ቦክስ ገብር ይኽእል እየ ወይ ክበኣስ ይኽእል እየ ዝዳ ኢሉ ብምውድዳር እንታይ ገብር ይኽእል እዩ ክስቶ ኣበይ ከይበፅሕ ኢሉ ትብዓት ይስምዖ ወይ ከዓ ድፍረት ይገብር ማለት እዩ ናብ ዝኸድዎ የብሎምን ዝዓይነቱ ከዓ ክብል ይኽእል እዩ ምሽ ዶ ከምኡ ምሽ ርኢና ኣለና መን ርኢኹም ኣለኹም ከምኡ ዝበለ ኣዝዩ በቃ ብጉልበቱ ተኣማሚኑ ኤግዛክትሊ ጎልያድ ተኣማሚኑ መን እዩ ውስኪ ይምፃእ ሓደ ካባኻትኩም እስከስደዱ በቃ ቆራርፁ ሄዶ ገለ ዝብል ዝነበረ ማለት እዩ ኣብዛ ምድሪ ሕጂ ብዙሕ ከምኡታት ኣሎ ሓቀር ኣሎ እንዲ ብሓይሎም ዝእመኑ ኣለዉ ተኣሚኖም ዝነበሩ ዝጠፍኡ ካ ኣለዉ ኣብ ሓይሎም ኣብ ፍልጠት እውን ተኣማሚኑ ሰብ ወይ ከዓ ኣብኡ ተወኪሉ እውን ትብዓት ዝመስል ነገር ከርኢ ይኽእል እዩ ድፍረት ዘለዎ ዘረባ ክዛረብ ይኽእል እዩ ድፍረት ዘለዎ ዘረባ ብፍላይ ድማ ኣምላኽ የለን ዝብል ዘረባ እዚ ድፍረት እዚ ካበይ ይመፅእ መሲልኩም ካብቲ ብድሕሪኡ ዘሎ ተኣኪቡ ዘሎ ብምሉእ ናይ ሰይጣን ሓሳባት ዝተመልአ ካብኡ እንድዩ ዝብገስ ግን
كم عينت أفتت وتأمامين أذن زنا رنديو ساينس فيزيكس قال ملك بلا كاي يفتن كم زي رنديو نقدر عتمن دم ببو أذن دور أيه بلا كاي يفتن نسخاون تبلت غيرها نعوه كسعرت غيرها أملاح أيلوتني لأن خص الله اللهم قبلنا زنيه فلتنا يسبات نجزابيه أيلوتاني سبات جبزه جزء كم تاتك قبرون ريامينا أفلتاتي يمركوسو أبكارو سبات مركوسي هولو أبزه نجار أب إبراهيم حادث حرينا يو أب إبراهيم حادث كان رأى إجزابيهر بزعبازي زوم كم زعينة توكل تزلهم ويكا كم مهانو أب إبراهيم حادث كاب عسر تخبا مخندي أخذ ناسي بزعبا إن يسوع كريستوس ويكان ورد سر كاب أملاح كاب ملأخت العل كم زبلوا يزار باب ترستي أب عسر تدمغهم زيلو دمغ ويتا ينسخا كاب كادم نمدري سريت كايا سماياتون قبرا داو كايم إزياتهم كتقفوا يم تريوا مالهم كتقفوا يم نسخا قنا تنبر كلون كم كدان كبليو أملاح مسجد كلون كم كدان كبليو كم عالم بعد ما كتقللوا إخا كل وقت ون إيو نسخة جنا كم كأدم كإخا عمتات كون أي كودان إيان يبل إجزابيه رام لاستمس كني هون حجي انتهينا نبدل نابزي تناي السب ويكا دحر نسخة ولا بس كها خمركوس كون كا أبون تد أتوكيل كا تبعت كسمعك تحسب على هون كوي سب يفتنا لون دحر له هينو إذا كنت خوميو ينا نبدلنا دهوميو أبو كتوكلوا ويكا تأمنوا غمانسي أي جبا كان إنا نبدلنا إجزابيه رام لاستمس كني هون دحريون أب إفسون كلتون كم إلى لما تكتسل أبيلوسي بزعبة منفسه ونجر كنزارب كلنا شعو انت إلى لما سيلكم أب إفسون كلتا شمونته نقول لون يقرأته براوين يدلهم إفسون كلتا شمونته دحرينا شمونته شعتن مالتيم حدا كوا خيمك حسن تايبي يا كاب قبري أيكون نمو بإمنت بتسقايهم زي دحنكم إذا قا وبيت أملاح إجزابيه أملاح استمسكنيهم سلازي نحناون بتي بسقانا زقبرنا يوم مكحين خلني نامرتي ناس سلازي يكون إجزابيه أملاح استمسكنيهم سلازي زيا الجسنا لنا تأب سقا أبفلت كأنت جلز بحال موكل توكل كقا كفتك كم مسكها زد ناي تعبي تسمعت ناي تبعت سمعت واقع يقولون كنت أنح دخل كايكونن كأتعلن نتوني يقولون هنا نزلنا تدحري زلون أبسبات مركوز نخلينا نابنت يعرف تقا محازوت كخون وهولو سدرا بيت كون كهون يهولير أبو تمركيسو سب كم زسلا زلني ود كستوس لزخونكو عليت كستوس لزخونكو خمزي إلوها دفرت نجار كسمو عي خيلي ميكا تبعت زلو ومسلو يخيلي أبكن ما أملاح جن ولد أملاح انت زي كون كا خالد ولا حنت واقع يقولون كل انت يزخون براساي يتفي يلن كا لومي تصفى ذهب كون صباح أبتز قمت كاي حكاني مش ده ولا سب أبتز مبتع زعتولو عيتناني كلنا سباتنا مالسي أبزخونه هنا تسكل وقت يخلي تنسخة أتخايز نبرك بروميس ولا خي ترفسي كل وقت يخلي سلزي السب توكيل كايو ويك تأمين كايو أبحارب تخص حكا أكلني لعلو كله جناب كان أملاك انتهي له أب إرمياس أسا شو عاتهم مشي أب سبزوك الحكي أوكي كان ببان خلينا إجزابيه أملاك استمسكنيهم أب إرمياس أسا شو عاتسكن رأيه أسا شو عاتن إجزابيه مسكن أبو تبو جيرو تزاري بلو مالتي أسا شو عاتك بحموشته دحرينا إجزابيه كم زي بلالو أب سبزوك السموخة أب سجا زجبر بلبون كاب إجزابيه زر حسب رجومي جي بتعميها ترحق زي أب سجا موكل أب سبات موكل كاب إجزابيه بتعميها ترحقك مغنياتو إجزابيه انت يكون زدلي قدامي نهيوتك قدامي نه كل نجار نسبينو تراي ونا نخون يزدلي مش إجزابيه كتبوا كلها خازقنا نجار كتسوق كلها وي كله كتبوا لك وي كأخذ تقرفون لك أنبل فرك أي كبلني إجزابيه طب بس وقت تحت الدحر ذكركم ممكن مش ذكرهم جون مولو ولا حتى نتعب زي بقولوا وي كازقنا عبر زي بقولوا بقي حتى متسمش مسواتي يجي إجزابيه يرزقوا مسوات مولو لازم نسخبوا مولو يخطبوا زلك دحراب سقات وكل الله خون كأن أملاها يبكين الله حكينا سلزي حبكايو
እግዚአብሔር እንታይ ዝርደሎ ማለት እዩ ርጉም እዩ ዝኸውን ትሰብ መርገም ኣለዎ ኣብ ችግር ይዝኣቱ ካብ ኣምላኽካ ይርሕቕ እዩ ዝብለና ደሎ ማለት እዩ ስለዚ ትብዓትና ኣብ ሰባት ወይ ኣብ ካልእ ኣብ ከባቢና ዘሎ ነገራት ኣይኮነን ክኸውን ከዓ የብሉን እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ግን ሰባት ኣብ ከምኡ ይውከሉ እዮም ትብዓት ክገብሩ ይፍትኑ እዮም እዚ ግን ይፈርሶም እዩ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ትሕዝኑ ኣለኹምሽ ኣብ መዝሙር ዳዊት ምን ሓንቲ ጽሕፍትላ እንታይ ትመስልኩም ኣብ መዝሙር ዳዊት እስከ ክንርኢ ብሓንሳብ ኣብ መዝሙር ዳዊት 118 እንተሪእናያ ካብ 8 ማለት እዩ እንተሪእናያ ከምዚ ትብለና ካብ ኣብ ሰብ ምውካልሲ እንታይ ሓይሽ ኣብ እግዚአብሔር ምዕቋብ ይሓይሽ ኣምላኽ መስገን ካብ ኣብ መሳፍንቲ ምውካልሲ ኣብ እግዚአብሔር ምዕቋብ ይሓይሽ ምክንያቱ መሳፍንቱን ከምቲ ናይ እግዚአብሔር ዓቕምን ክእለትን የብሎምን ተሳሰይቲ የደላ ብድሕሪያ ዝሓሰብካ እውን ከምኡ እያ መንግስትታት ወይ ከዓ ስርዓታት ተኣሚንካ ኣብኡ ድፍረት ክትገብር ወይ ከዓ ኣብኡ ትብዓት ጌርካ ብዛዕባ ሂወትካ ክትሓስብ እውን ደረት ዘለዎ ነገር ምዃኑ ምክንያቱ መንግስትታት ኩሉ ግዜ እንታይ እዮም ዝገብሩ ይለዋወጡ እዮም ሕግታት ይቕይርዎ እዮም ብዛዕባ ዲሞክራሲ ኢልካ ተኣማሚንካ ዋላ እንድሕር ኮንካ እውን ዲሞክራሲ ስለ ዘሎ እንድሕር ኢልካ ትማል ብቐዳማይ ሪኢኹማ ትኾኑ ኢኹምሽ ኣብ ሆሊውድ እንታይ ሽሙ ክትገብር እናኣተወት ከላ ዝኾነ ሽልማት ክትቅበል እናኣተወት ከላ ኣብቲ ልብሲ ክዳና ናይ ኢየሱስ ክርስቶስ ስእሊ ስለ ዝገበረ ጥራይ እቶም ኣብ ኣፍ ደገ ደለው ግደፍዎም እቶም ሰበስልጣን ኣይኮን ክድብሎም ደለኹ እቶም ኣብ ኣፍ ደገ ደለው ከይተረፉ ክንደይ ሽግር ፈጢሮም ኣላ ተባል ኣይተኣትውን ኢኺ ተመለስ ዶ ገለመለ እሞ ካብቶም ህቡባትን ፍሉጣትን ሰብ ገለ ነገረት ዝገበረት እያ ጃስት ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ስለ ዘሎ ጥራይ ናይ ሰይጣን ስእሊ ጌራ ነይራ ተኾንከ እቶም ዕፅምቲ ዓስከሬናት ገይሮም ዝኣትዉ ዘለውኸ ጥርሖም ኮይኖም ዝኣትዉ ዘለውኸ ፍርቂ ነብሰን ኮይነ እንዳኣትዋ ዘለዋኸ believe me መንግስቲ ምሳና ኣይኮነን መንግስቲ ምስ ኣምላኽ ክውግን ብዙሕ ግዜ ኣይጅምርኒ ሰይጣን ተቆፃፂሩ ወይ ነቲ ናይ መንግስቲ ሰራርሓ ነዚ ዓለም እዚኣ ክገዛ እዩ ዝፍትን ዘሎ ብብዙሕ መገዲ ኣብ ትሕቲ ኣምላኽ ኮይኑ ተገዚኡ ንመንግስቲ ኣምላኽ ንምስፋሕ ዝጎይ ዝኾነ ይኹን መንግስቲ ኣብዚ ሕጂ እዋን የለን ኣነ ኣይረኣኹን ምናልባት ሪኢኹም ተኾንኩም ከዓ ስለዚ እቲ ትውከሎ እንድሕር መንግስቲ ኮይኑ ወይ ከዓ ንስኻ ትእመኖ ተኣሚንካዮ ትብዓት ክትገብር ትደሊ ዘለኻ መንግስቲ እንድሕር ኮይኑ ኣይዋፃእካን እንግዳፉ ይሓይሽ ኣብ እግዚኣብሔር ዝተወከለ ጥራይ እዩ كعبي ويكا عوت ويكا بخمس مجاديخ مال زدخل تبعت وخا نزل عالم كنبر زخل ويكا تناي تحيل زلو تبعت مالتي تناي مود أتا أب حموش تنريو زي تحمشايد بالكو مالتي إذا بلا على في أبي بيسون زببناهم بمننا بمن ك ويكن أبي أمن مستأمننا أب كريستوس حكي جيب زعبوينا خنزارب دلي እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይሁን ግን እትኻልእ ነገራት ከዓ ከጽሪዮ ስለ ዘለኒ ኣቀዲመ ተዛርብ ጸኒሐ እቲ ትብዓት ምክንያቱ ሓደ እዋን የተዓሻሽወካ እዩ ዘለኻዮ ኩነታት የተዓሻሽወካ እዩ ዘለካ ዲግሪ እውን ከተዓሻሽወካ ክእል እዩ ሰባት ዝብሉኻ እውን ከተዓሻሽወካ ይኽእል እዩ ሕጂ ዋላ ክርስቲያን ከለኻ ኣተሓሳስባኻ እንድሕር ከምቲ ቃል ኣምላኽ ዝሓስቦ እንድሕር ክትሓስብ ዘይክኢልካ ሽዑ እንታይ ይኸውን መሲልካ ሰባት ብዝብሉኻ ንፍዕ ብርቱዕ ስለ ዝበሉኻ ጥራይሲ ብድፍረት ናብ ዝኾነ ነገር ክትወፅእ ትፍትን ኢኻ ግን እቲ ሽዑ ተወኪልካዮ ወይ ከዓ ደፊርካሉ ዘለኻ ወይ ትብዓት ይቡኒ ትብሎ ዘለኻ ግን ጌጋ ምውካል ስለ ዝኾነ ከውድቐካ ይኽእል እዩ ሰባት እውን ከጥፍኡኻ ክእሉ እዮም ኣተሓሳስባኻ ከጥፍኣካ ክእል እዩ ስለዚ ቼክ ክትገብሮ ኣለካ ኩሉ ግዜ ኣብ መን ተወኪለ ብሽም መን እየ ዝወፅእ ዘለኹ ምስ መን እየ ዝወፅእ ዘለኹ ምእማነይከ መን እዩ ሓቀይ እቲ ሕጂ ትእምንቶና ኢና ንሕና ፅቡቅ ጌርና ክንብሎ ዘለና ስለዚ ክርስቶስ እንታይ ገይሩ ኣብዛ ላዕሊ ከም ዘንበብና እንታይ ትብል መሲልኩም ሳላ ብክርስቶስ ምእማንና ናበይ ንኽንኣቱ ትብዓት ረኺብና ንኣብነት ንበል እዚኣ ከም ጌርና ክንገልፃ ንኽእልና መሲልኩም ማርዶካይ ብዛዕባ እቲ ዝኾነ ነገር ክኸውን ከሎ ንሱ እንታይ ኮይኑ ነይሩ ሓዲኡ ኣብቲ ታሽሙ ኣብቲ ኣፍ ደገ ኮይኑ ጾምን ጸሎት ጥራይ ዝወስድ ነይሩ ምሽ ኣስቴር ካብ ላዕለ ነይራ ኣብ ቤት መንግስቲ ነይራ ምሽ ሽዑኡ ናብቲ ንጉስ ኣትያ ንኽትዛረብሲ ትብዓት ነይርዋ ዶ ካብ መጀመርታ ኣይነበረን ንሱ ዘፍርሕ እዩ ገለገለ ክትብሎ ከላ እያ ምሰና ምሽ ዘፍርሕ እዩ ከምዚ ዝገብር ትብሎ ብድሕሪኡ ማርዶካይ ምስ ዘራረባ እዚ ክኸውን እዩ ንስኻ ካብ ህዝብኺ ወይ ከዓ ህዝብኺ ተጠፊኡ ንስኻ እውን
تدعنا غير مسلكي نهزبوجن مدحان كاب كالق متسي مسبلا جن شو انتايلا من البات نزون عمي تكخون خيليو نزق زيزي سلازبلا تاجر شعو دفيرة بك أمو تموتكو على يموتي لا نفت بيت منجست تخطأت خلنا نريح أبزد ما تايز بلنا دول مسيلكم صلى بكريستوس مأمانكم سي نحنا كلنا بزلنا أبي يسوع كريستوس بمأماننا سي نفت بيت منجستي كم تناي أستير بمفرح برعد جل زي كونسي نفت بيت منجست أملاخ نخن أهتوسي نتاجرنا different هيبونا تبعت هيبونا مالتي تمأماننا بيسوع كريستوس እግዚአብሔር ከመይ ጌርኩም ራእዩ ሕጂ ሓደ ወይካ እቲ ፈቃር ንጉስ ሁሉ ዝኽእል ኣምላኽ ኣብ ዝፋኑ ኣሎ ነው ሓቀዶ ንሁሉ ሰብ ንኸይኣቱ ድማ ብኩርቤል ገይሩ ዓፂዎ ነይሩ እዩ ብሰንኪ ኣዳም ንሔዋንን ዝገበረው ሓጢኣት ኢየሱስ ክርስቶስ ነዚ መገዲ ምስ ከፈተዎ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ብኢየሱስ ክርስቶስ ብምእማንና ንሕናሲ እንታይ ብለና ኣምላኽ ኣብ ዝኾይኑ ምፁ ዝደለኹሞ ውሰዱ ምፁ كتعبيو كتبرتعو بركات كترخبو سلام كترخبو كل ነገር ኮነኩም ኢሉና ኣሎ ሕጂ ንሕና ግን ክትፈልጦ ዘለና ኣብዚ ጳውሎስ ዝዛረበና ዘሎ ታይዝ ብዘሎ ሕጂ ተኸፊቱ እዩ ዘሎ ትመገዲ ደፊርኩም እተው ፀገም ይብሉን ትብዓት ኣለኩም ኣለና ንሕና ፀገም ይብሉና በእግዚአብሔር ንኽናቱ ንስኻ ይጽበየና ይዘሎ ንኽነጽእ ማለት እዩ ተረዲኹምኒ እቲ ዘንግ መንግስት ተዘርጊሑ እዩ ይዝብለና ዘሎ ኦሬዲስ ተኸፊቱልኩም እዩ جنتاي لا مقبار زليو سب لا እግዚአብሔር መምጻ ይዘልዩ ምእታው ቃ ተኸፊቱልና አለይ ብለና ደሎ ስለዚህ አይትፍርሑ ያታ ነገር ማለት ምናልባት እንሽቴ ከብርሃ ፍትኒ ያብዚ ኣብቲ ቃል አምላኽ ዝብለና ማለት አምላኽ መስገን ኣብ ሓደ ወገን ገለገለ ሰባት አለው ኣብነታት ወስዶም ግን ንኣብነት እግዚአብሔር ብዛዕባ ትብዓት ንመን ተዛሪቦ መሲልኩም ንኢያሱ ተዛሪቦ ኣብቲ መጀመርታ እዋን ምሽ ንኢያሱ እንታይ ኢልዎ ኣብ ኩላትና ከነንብባ ንኽእልና ኢያሱ ሓደ ሓካብ ሓሙሽተሲ እንታይ ኢልዎ ምክንያቱ ኢያሱ ካብ መን እዩ ዝቕበል ነይሩ ካብ ሙሴ እንዲ ዝቕበል ነይሩ ብዙሕ ህዝቢ ከዓ ኣሎ ደድሕሪኡ ምስኡ ዝኸይድ ሕጂ ናብታ ከነኣን ንኽኣትው ሲ ዝኩሉ ዝሓለፍዎ መገድስ ብክንደይ ምጉርምራም እቲ ኩሉ ተኣምራትና ረኣዩ ከለዎ ማለት እዩ ሓንሳብ ይጉረምርሙ ሓንሳብ ሕቶ ይፈጥሩ ሓንሳብ ገለ ይገብሩሎም ሕጂ የሸጋግሮም ነይሮምሽ ሕጂ ብዝኒ ኢያሱ እንታይ ኢልዎ እግዚአብሔር ክብሎ ከሎ ኣብ ሓደ ሓሙሽተሲ ከምኡ ኢልዎ ሎምሽ ሙሉእ ዕድሜኻ ዝቃወመካ ሰብ የልቦን ሕጂ ቃሉ ይህባሎ ማለት እዩ እግዚአብሔር ሓቀይ ሙሉእ ዕድሜኻ ዝቃወመካ ሰብ የልቦን ምስ ሙሴ ከም ዝነበርኩ ምሳኻ ድማ ክኸውን እየ ኣይክሓግገካን እየ ኣይጥንጥነካን እውን እታ ነቦታቶም ክህቦም ዝመሓልኩሎም ምድሪ ንስኻ ነዚ ህዝቢ እዚ ከተረስትዮ ኢኻ እሞ እንታይ ግበር ጽናዕ ትባዕ ደፋር ኩን ሕጂ ዝመፀካ ዝኾነ ይኹን ነገር እንታይ ግበር ኣባይ ተወኪልካ ሂለካ ስለ ዘለኹ ኣብቲ ዝብለካ ዘለኹ ቃል ተወኪልካ ኣባይ ብምትእምማን ቀሲንካ ኺድ እዩ ዝብል ዘሎ ሕጂ ማለት እዚ ጽናዕ ትባዕ ጽናዕ ኣባይ ጽናዕ ትባዕካ ስእልካ ኺድ ድፈር ወላ ሓንቲ ዘፍርሓካ ወይ ከዓ ኩሉ ነገር የብሉን ኣጆኻ ድፈር ኣነ ምሳኻ ኣለኹ ድሕሪኡ እንታይ ይብል ከምቲ ሙሴ ባርያይ ዝኣዘዘካ ኩሉ ሕጊ ንምግባሩ ክትሕልዎ ጥራይ ዳ ጽናዕን ኣዚኻ ትባዕን ኢልዎ ካልኣይ ግዜ ንየናይ ነቲ ሕጊ ንክሕልዎ ኣብኡ ከዓ ብድፍረት ክሕልዎ ኣለዎ ብዘይ ምጥርጣር ብዘይ ምውልዋል ወይ ከዓ ብዘይ ምፍራሕ እዚ ሕጊ እዚ ተዋሂቡ ዘሎ ሕጊ ካብ ኣምላኽ ብምዃኑ ከም ምዃኑ ብምትእምማን ማለት እዩ ናብ እትኸዱ ኩሉ እውን ምእንትኻ ክንዓካስ ካብኡ ንየማን ኮነ ንፀጋም ኣይተግልስ ምስ በሎ ሽዑ ኣብቲ ተፃሕፈ ምእንቲ ተጠንቂካ ክትገብሮስ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር እዚ መፅሓፍ እዚ ሕጊ እዚ ካብ ኣፍካ ኣይትፍለ ሽዑ መገድኻ ተቕንዕ እሞ ሽዑ ድማ ክሰልጠካ እዩ ምስ በሎ ድሕሪ ኣብ ሸዓተ ተኸታተለ ደጊሙ ጽናዕ ትባዕ ኢለ ዶ ኣይኣዘዝኩኻን ኣምላኽ መስገን ሕጂ ከመይ ኢና ንሪኦ ዘለና መስለኩም እዛ ናይ ኢያሱ ምስ ኣብ ኩሉ ሂወትና ኣገዳሲ ኮይና ዝተረኣየትኒ ብኸመይ እንተልኩምኒ ናይ ኢያሱ ታሪክ ኣብኡ ጥራሕ ዝተርፍ ነገር ኣይኮነን ምክንያቱ ካል ኣምላኽ ኩሉ ግዜ ነፀብራቕ ስለ ዝኾነ እቲ ብሉይ ኪዳን እውን ሕጂ እንታይ እዩ ንኢያሱ ኣብ ቅድሚኡ ዘሎ ነገር ብዙሕ ከይፈልጦ ይኽእል እዩ ኢያሱ ክሽግሮ ይኽእል እዩ ሽዑ ንእሽተይ ቆልዓ እዩ ካብ ሙሴ ተቐቢልዎ ግን ኣብቲ ድንኳን ኩሉ ግዜ ዝውዕል ገጽ እግዚኣብሔር ከዓ ዝደሊ ሰብ ስለ ዝኾን ዝነበረ እዙዝን ታሽሙን ስለ ዝነበረ እግዚኣብሔር ካብ ሙሴ ናብ ኢያሱ ኣስጌርዋ ማለት እዩ
ስለዚህ ክብሎ ከሎ ተስፋ ሂብዎ እግዚአብሔር ከምዝን ክኸውን ኢሉ ኣብ ቅድሚኡ ዝፀንሖ ግን ብዙሕ ነገር እዩ ዘሎ ሓቀ ያዙ ብዙሕ ነገር እንዲሓሊፉ ምሽ ይኹሞ እንዲሁም ንዮርዳኖስ ከሳግሮም ነይርዎ ሓቀይ ከመይ ከም ዝገብር እውን ጠፊዎ ነይሩ ሽዑ እግዚአብሔር ከኣሪዎ ሓቀይ ከምኡ እዩ እዚ ህዝቢ በዚ ዝመፅእ ዘሎ ከዓ ኩሉ ከዓ ኣፉ ሕቱም ኣይኮነን ወይ ከም ዝሮቦት ናብ ዝኸድካ ከምዚ ኢሉ ዝኸይድ ኣይኮነን እንታይ ዳ እዩ ዝዛረብ እዩ ዘጉረምርም እዩ እንታይ ካ ትገብረና ዘለካ ንስኻ ዝብል እዩ ዝዝሙ እዩ ዝጋገ እዩ ገለ ነገር ዝገብር ካብ ኣምላኽ ዝርሕቕ እዩ ገለ ሕጂ እዚ ኩሉ ፀይርዎ ደሎ ነገር በይኑ ይኮነን ግን ክፀሮ እግዚአብሔር እዩ ድመርሖ ደሎ ኣምላኽ መስገን ምሽ ዶ ህዝቢ እንድሕሪኢኹም ኮንኩም ኣብ ጊልጋል ምሽቱ ዝክርዋ ይኹም እታ ጊልጋል ትበሃል ቦታ ናይ ንስሓ ቦታ እንደ ካብኡ እንድዩ ትመከራ እስራኤል ሽዑ እቲ ሓጢኣቶም ካብኦም ዘንከራርዎ እቲ ህዝቢ ምስ ኢያሱ ይኮ ነይሩ ሽግር ዝፈጥረሉ ዘሎ ማለት እዩ ግን እቲ ትባዕ ዝበሎ ኣምላኽ ግን እንታይ እዩ ዝብሎ ደሎ ቅሰን ኣባይ ተኣማመን ክኸውን እዩ ክትከይድ ኢኻ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣምላኽ መስገን ኣብ ሂወትና ድማ ከምኡ እዩ ሕጂ ብዙሕ ነገር እዩ ድኸበና ንዓና ብዙሕ ነገር እዩ ከዓ ድመፀና ማለት እዩ ተዲኹምኒ ጫውጫው ሰማይን ምድርን ጥራሕ ዘይኮነሲ ዋላ እውን እቲ ናባና ድስደድ ሓሳባት እቲ ኣብ ስራሕና ድመፀና ነገራት እቲ ላዕልን ታሕትን ዳንክብሎ ዝፀንሐ ዝኩሉ ክፅልዮ ፀንሐ ሕጂ ሪኢኹም ኣለኹም ዝተሓሓዘና ነገር ክጠላልፈና ዝመፅእ ነገር ክርሕቐና ዝመፅእ ነገር እንታይ እዩ ዝገብሮ መሲልኩም እሱ ነቲ ትብዓትና እዩ ዘጉድለኮ እቲ ኣብ ኣምላኽ ምእማንና እኳ እዩ ዘጉድሎ መብዛሕትኡ እዋን ኢኹም ኣለኹም ምሽ ከምኡ እዩ ዝገብረካ ይትንክፈካ እቲ ሓሳብ እናመፅእ 10 ግዜ ይትንክፈካ ከምዚ ተኾንኩኸ ዋይ ስራሕቲ ተዘጉኩኸ ገለ እንተበሉንኸ ተፀልኡንኸ ገለ መለ ይመፅእ ማለት እዩ ሕጂ ክርስቲያን ብምዃንካ ጥራስ እንተፀልኡንኸ ገለ መለ ድሕር መፅኡ ኣብ ኣእምሮኻ እቲ ኣብ ኣምላኽ ምእማንካ ይትንከፍ ይኹን ግዜ ይሽረፍ እዩ ከምዚ እናተሸርፈ እዩ ዝኸይድ ሕጂ ከምኡ ምእንቲ ከይከውን ንሕና እንታይ ክንከውን እዩ ዝግባአና እቲ ምእማንና እቲ ክርስቶስ ምእታው ከም ዝሃበና ተቓልያ ነገራት እናደላ ኣብ ኤፌሶን ኣጆኻ ኣሎ ምሳኻ ኣነ ምሳኻ እየ ዘለኹ ኣጆኻ ሓንቲ ትኸውን ኢኻ ዋላ እንተመፀኸማ እንታይ ገብረካ ኣብቲ ናይ ዘለኣለም ቤት ብዙሕ ነገር ገብረልካ ኣጆኻ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ብኸመየ ነዚ ናይ ኢያሱ ቁርብ ትንክፋ ቢልዮም ኣምላኽ መስገን ካልኦት ኣብነታት ኣብ ኣምላኽ ብምትእምማን እስኪ ትብዓት ዝገበሩ ድሕሪ ናብ ቃል ኣምላኽ ከምኡ መሊኡ ሎ እግዚአብሔር ይመስገን ምሽ ሓደ ሓደ ኢና ክንገልፅ እምበር ከምዚ ክንብሎ ፀናሕና ኣብ ቅድሚ ጎልያድ ደው ክብል ትብዓት ዝረኸበ ዳዊት ኢኹሞ ምሽ ኣለኹም እቲ ዝዛረቦ ዝነበረ ቃል ናይቲ ዝተኣመኖ ምእማን ምልክት እዩ ምሽ ከምኡ እዩ ሓቂ ንስኻ ብሰይፍን ኩናት እንትመፀን ኣለኻ ኣነ ግና በቲ ንስኻ ትፀርፎ ዘለኻ እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ይመፀካ ኣለኹ ኢልዎ ምሽ ሕጂ መን እዩ ድመፀካ ዘሎ መን እዩ ከምሳይ ዘሎ እዩ ዝብሎ ደሎ ሕጂ ብኡ ከዓ ኣነ ደፋር እየ ቅድሚኻ ማለት እዩ ኣሕዋቱ ኣብቲ ኮይኖም ፈሪሖም ይፅበዩ ኣለዉ ሳኦል እቲ ናይ ኣምላኽ ሰብ ዝተባሃለ ተመሪፁ ንጉስ ተባሂሉ ላዕሊ ጠጠው ኢሉ ኣሎ ብፍርሒ ጠጠው ኢሉ ኣለዉ ተዲኹምኒ ከምቲ ናይ ዳዊት ምእማን ኣብ ኣምላኽ ስለ ዘይነበሮም ሲ ተገብርዎ ክኢሎም ንጎልያድ ፈርሕዎ ኺኢሎም ማለት እዩ ጠጠው ኢሎም እታ ስራሕ ናይ ዳዊት እያ ነይራ ዳዊት ከዓ ሰሪሕዋ መፂኡ ከዓ ኣብቲ ቅድሚ ክንዲግዛዕ ዝኾኑ ሰብኣይ ጠጠው ኢሉ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ እዚ ብቅድሜና ደሎ ጎልያድ መን እዩ ድሕርልኩም ከዓ ከምኡታት ክኸውን ይኽእል እዩ እቲ ኩሉ ዝንብሎ ዘለና ስራሕና ክኸውን ይኽእል ሓለፍትና ክኸውን ይኽእሉ ከባቢና ክኸውን ይኽእል ብዙሕ ነገር ክኸውን ይኽእል ግን እንታይ ካ ትብሎ ሰባት በሽም የሱስ ይመፀካ ኣለኹ ጥራይ ካ ትብሎ እቲ ምሳይ ዘሎ ተኣሚነዮ ዘለኹ ኣይሓፍረሉን እያ ኣይሕፍረንን እዩ ከዓ ኣምላኽ መስገን ክብርና ኣምላኽ ይኹን ብሓንሳብ ኣለና ምሽ ብድሕሪኡ መን ንርኢ መሲልኩም ገለ ኣብነት ካብ ብሉይ ኪዳን ዳንኤልን እቶም ምስኡ ዝነበሩ ኣዕሩኽትን በዓል ዓብደኔጎ ማለት እዩ ድሕሪኢኹሞም ኣለኹም እቲ ናቶም ምእማን ግሉፅ ዝኾነ ምእማን እዩ ናቶም ከዓ ሕጂ ንሕና ኣብዚ እዋን እዚ እውን ከምኡ ዓይነት ምእማን ሓደ ሓደ እዋን ዘድልየና ኮይኑ ይስማዓኒ ኣብ ገለገለ ቦታታት ወይ ኣብ ገለገለ እዋናት ኣንፃር ኣምላኽ ወይ ከዓ ካብ ኣምላኽ ወፃኢ ወይ ከዓ ንኣምላኽ ካልእ ስእሊ ዝህብ ዘረባታት ክዝረብ እንከሎ ሲ ከምቲ ናቶም ንኣንሕናስ ነዚ ምስሊ እዚ ወይ ከዓ ነዚ ትብሎ ዘለኻ ሲ ከምኡ ይኮነን ኣምላኽና ኣምላኽናስ ከምዚ ዓይነት ኣምላኽ እዩ ኢልካ ንኽትዛረብ ወይ ከዓ ንኽትምልሰሎም ሲ ስጋጋእ ዘይምባል እሳቶም እንታይ ገይሮም ሽዑ ነዚ ምስሊ እዚ ንሰግድን ኢና ኣምላኽና ኣድሕነና እዩ ከድሕኖም ዘድሕነና ንፈልጥ ኢና ድሕር ከድሕነና እንተዘይፈተወ ዋላ ንሕና ንላይ ንሰግድና ነዚ መን እዩ ምሳና ዘሎ ሰለስተ ኮይኖም ዝኣተው ከዓ ክንደይ ኮይኖም ወፅዮም 4 ኮይኖም ኣብኡ ተራእዮም እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ
كبرنا أملاح يكون حجي دانيال ون بعلو أب تمشت يوم أب نعم بس أقول قرنا بس مسأته هو زيابير أفانا بس عبيسو مسوته أنت يجيرو تنقص دكاس ليت زي بقول حجورو تجنّو بلي عمودو يكونوا قلم شيلي تدوم نملوات عند حرك خون كوينسي حدا نقص يكون ولا كابي غزل السب كل وقت عند حرك كوينسي تنسخة تأمين كذا خاص كتريو لك بتبعتك خاطريو بخال ما قد خاطريو تغنيها تبي أخا بمزرع بها خاطريو تغني تبي أخا بمملاس خاطريو تغني تبي أخا كحسو كله أي حسوني بمبال نسرق قبلك خل أي سرقني إجزابير أملاح كم زيو بسركي إذا تفعاتيو إذا حتياتيو إذا نيموت مجديو كتب له خلها مالتي أب كلاس أقدر حنا قبلك خل إذا فقد أملاح يكونن كتب له خلها مالتي بوت جمرلو مالتي مش عاكي أب تكون بوتا أب كل نجار كم زي نكبر ده خمس قبلك قال أملاح هو يكونن لو قال أملاح نملس إلك تبي أخاك تزارب كلها كتفتو الكاسي صدق على زي مبار مالتي حبيب زي مبار مالتي إزي أملاح يقطروا يبينا بزلنا مهنياتو تتأمين كذا أملاح تقلصوا سلزلها خاص نتحدون تورثوا تغيرها زيابير أملاح استمسكنيهم سلزي إزي ناي دانيال نجر دحركنا نتي نجوس كي ترفك ساعة سحبه ساعة أملاح كاس نيب حق أملاح يوزع الزبد ساعة بزح نجر كم زلوات جيرو مالتي أملاح مسكن إلياسون كمو نتوم نبيات ريهم مش تاجروا نتوم 450 نبيات بس كده حن نبيات سوم أملاحكم توعيله ما أنت مكحنيرو دفرت اليوم ما حدا سواي كنا إذا أخلو له بزي بدو فون أملاحنا ينتو عنا بزيادة نخلق تأكل له أقول مش نسوقنا تاجر دفاري تتأمنوا أملاح يفلطي زيابير أملاح استمسكنيهم سلازم خان دويلو ده أملاحكم ونجيش خيلو ويك أنا بخانو خيلو زي أترى بلكم ده أجلس بورو مش ده نحنا خمسينا خلوها خلونا أملاح خيو كنت نايم حق أملاح كتب لهم كلها مالت كوي زيابير أملاح استمسكن يوم زيابير كان بحاول مليس له أملاح مسكن بمون أملاحي زملس أملاحي كسدنا خلوا على نفسنا بوتا دخلنا نجر كنقبرو خلنا بناتو حسيبنا نجر أبناتو تأميننا زخنا خنزارب كلنا السبع على اللفت بوتا أملاحي مسكن نسو يكوز درخنا كم قالوا خنزارب كمان اتناي سكا اتناي حساباتنا اتناي قال ملئنا نحن حلفنا نوصل لنبر نتناتو زباله قد نسو حلفنا يوصلني املاهم مسكن منفس قدوس يو ززاربكم ترى انت تكبلالو مالتي ابت بوتا مسكدكو سي سخا تقطاطر نتبلالو مالتي بقى سخا اسك سرح سخا اسك عيس سخا اسك ونن سخا اسك بل حكينا እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ካል ንግድ እግዚአብሔር ይመስገን كمزي أبنتات كريدس لزبلني أب هزكياس تنقص لبعلو أنت هيجير لما سيلكم أبي أب كلا إزينا موائل نرأيه أو خلنا زي أبي رام لحظة مسكني هون أب كلا إزينا موائل 3 كيلتين زي أبي ري مسكن كلا إزينا موائل 3 كيلتين كاب حموشته جميلنا ترينا هزكياس تقبرو نقرنا نري بزح نقرن يرندي بتخبابيو شعون تاجر مسيلكم سجن تبيعوا دمان بزلو تفاريزوز نبرة مندق ندقو بتفرد بكا أقوله نديقو نتيجة بتاعتك أنوحو أب وتأي ودما كلا مندق ندقه نميلو ختما داويد كا أصنعه بزح مساريات والتون دما جبره قبل الاتي هزبي دما حلقه وجه شومه يبلنا زنقرات زيجرو شعو ابشام عيت انت يلومنتهم هزبسكي صنعون تبعون كابتن مسؤول زلوس اذا مسانا زلو يا عبي احواتي تمسحهم زلو يا عبي الله مسكن تمسانا زلو يا عبي እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን لا بحكي تمسانا زلو كم زعب كنري يدلينا يا حد هذا كمتي تي أقلقالنا إلياس نبر إلساز نبر فرحوا كم تبصر أعتاد يوم متيومنا مسبلة إلساء قاتيلو سكي عينتو خفت يلو عينتو مستخفتس توم خبيبهم مزلو ناي أملاح سراويتي بزحو كابتوم ناي سوريا سراويتي نبرو مالتي እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ስለዚህ እዚ ኻኒ ንሱ ምስተበዓሲ ነቶም ካልኦት እንታይ ክገብሮም ከሎ ንሪ
كتبعهم ويكا كدفرهم ويكبرتعهم كلهم در مالتي እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ስለዚህ ትናይ እግዚአብሔር እስከም ዝረዶ ንፈልጥና ክብርና አምላክ ይሁን አብ ዕብራውያን 4 ተዳኺልና እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን አብ ዕብራውያን 4 ተዳኺልና 15 ማለት ከምዚ ይብለና ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዝገልጽ እዚ ሊቀ ካህናት ናትና ምዃኑ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ደጊም ብዚ ኃጢአት ሲብ ሁሉ ከምዚ ከማና ተፈተነ እዩ እምበር ብድኻምና ክድንግጸና ዘይክእል ሊቀ ካህናት የብልናን እሞ ብሰማያት ዝሓለፈ ዓቢ ሊቀ ካህናት ኢየሱስ ወዲ አምላክ ካብ ዝህልወናስ ምእማንና ነጽንዕ ሽዑ እንታይ ኢሉ ድሕሪኡ ምእማንና ኣብኡ ምእማንና ነጽንዕ ምስ በለ ሽዑ እንታይ ኢሉ ስለዚ ምሕረት ምእንቲ ክንቅበል ከምዚ ዝብለኩም ዘለኹ እግዚአብሔር ኩሉ ነገር ፈትዩ ስኻ ጥራይ ምቕራብ እዩ ዘድልየካ መፂኻ ምውሳድ ኣይትፍራሕ ከዓ እዩ ትባዕ እዩ ከዓ ዝብል ዘሎ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ወፂኻ ብዙሕ ነገር ክትገብር እግዚአብሔር ይብካ ኣሎ ክትከይድ ከለኻ እግዚአብሔር ምሳኻ ከም ዘሎ ንሱ ከዓ ከም ዝኸፈተልካ ካብኡ ክትወስድ ድማ ትብዓት ኣለካ ስለዚ እዚ እዩ እቲ ዝብለና ዘሎ ማለት እዩ ምእንቲ ክንቀበል ብግዜ ፀበባውን ረድኤትና ዝኸውን ፀጋ ክንረክብ ብትብዓትና በይ ንቕበር ናብ ዝፋን ፀጋ ንቕረብ ማለት እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ክብርና አምላክ ይሁን ይትሕዝን ኣለኹም እቲ አምላክ እቲ ንእመኖ ዘለና እቲ ምእማንና ኣብ እግዚአብሔር እንድሕር ኮይኑ ንሱ ከዓ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ኣብ ኩሉ እሙን እዩ ኢና ንብል ዘለና ኣብ ኩሉ እሙን እዩ ስለዚ ንሕና ድሕርሕር ዘብል ምክንያት ወይ ከዓ ትብዓትና ከም ዝውሰድ ዝገብር ምክንያት ንኸይንደፍር ዝገብረና ምክንያት ولا حنتي يلن ينان بدلنا أشينا نرزلنا እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ክብርና አምላክ ይሁን كم أب إرمياس مزيا ولا الحين كم ببالكم إرمياس عشان شو عاد مش كم إلى الله أب እግዚአብሔር زوج تثبيته خا أب እግዚአብሔር زجبر سب انتايو بروح يبيلو أملاح مسكن كل جزء أب انتاي خون سب أب እግዚአብሔር توكيل ينبر تسمعت እግዚአብሔር يمسكن حجي أب እግዚአብሔር توكيل أب أملاح أني عسلة زين بدرو تثبيته خا أب እግዚአብሔር سلزو خانة بروح يخون تاي مالتي كل جزء استبارة خا يزخون تسب እግዚአብሔር እንታይሎ በረኸቱ ሱቅ ይዛፍስስ ምክንያቱስ ክንወስደው ከተኸፊትናይ እቲ መጽሐ ዘይ ሙሳ ዲምበር ላንጋ ምዃኒ ወይ ካብቲ ድሕሪት ምትራፍ ይምበር ከም ዝገብረና ማለት እዩ ካልእ ሽዑኡ ኣብ ሓደ ቦታ ከኣኒ ቁርብኳ ዝምርዋ ነርኩም ዓንተ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ኣብ ዕብራውያን 13 ከምዚ ይብል 13:5 ሳብ 6 ከምዚ ይብል ኣሎ እግዚአብሔር ንሱ በዓሉ أي كحاجكان عششون كتو أي كبلكان إيرو يمو نبردكم بزي فقر جنزب يكون بتي زلكم عقبو سلازي لشعو أملاها مسكن سلازي بعلو جزي أبهر سيزبلنا نقرأ لو يزبلنا دلو أملاها مسكن ما بقى سيزخوننا ما خير دخوننا نقرأ سألو جزي أبهر بعلو سيلو الناي أملاها مسكن سلازي تبعنا جزي أبهر رداء يمو تاينبل أي كفر هني سبكة أنت أي كي قبلني نبل እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ስለዚህ ኮሙ ንበል ኮሙ ነፍስና ሰኹል ጊዜ ኮሙ ንበል ላ ማለት ያምና መስገን ኮሙ ንበል ክብል ከለ ተቃል ኩሉ ጊዜ ነፍስናስ ኮሙ ንበላ ስለዚህ አነሲ ለካ እግዚአብሔር ረዳይ እዩ ሰብካ እንታይ ከገብረንስ በል ኩሉ ጊዜ ነፍስኻስ ኮሙ በላ ተዛረባ ኮሙ በል ሲልካውጽ እግዚአብሔር ረዳይ እዩ ሰብከ እንታይ ከገብረንስ በል እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ትዝክሮምሽ እዚ ናይ ካብቶም ሰማዕትነት ናይ ሐዋርያት ክንርኢ ከለና ሲ ጴጥሮስ ስፔሻሊ ጴጥሮስ ማለት እንታይ ኢሉ ብዛዕባ ትሞት ዘይኮነ ጨኒቆሲ ብዛዕባ እንታይ ኢሉ ኣነስ ክሰቕሉንስ ቡቅ ኣይኮንኩን ከምዚ ክሰቕሉኒ ከም ናይ ክርስቶስ ቡቅ ኣይኮንኩን በጃኹም ገልብጡኒ ሕጂ ሬዎ ሕጂ ትሰብ እንታይ ሓስብ መዚኩም መብዛሕትኡ ግዜ ሲ ካባይ ጀሚርካ ንሓስቦሲ ውይ ክመውት ዲኻ ውይ ቆልዑ ዳ እንታይ ክኾኑ እዮም ውይ ስድራ ዳ እንታይ ክኾኑ እዮም ስራሕ ዳ ከመይ ክኸውን ይወደይ ከመይ ጌርና ዳ ተጣቢብና ንወፅእ ንኽእል ካብዚኣ ገለገለ ኢኻ ትብል ምሽ ናይ ጴጥሮስ ግን ከምኡ ይኮነን ናብቲ ናይ ክርስቶስ ጥራሕ ተመሊሱ እንታይ ኢሉ ሰበይቲ ከም ዝነበረቶ ንፈልጥ ኢና ጴጥሮስ ምሽ ኣብ ጥቓ ኣምላኽ ተገሊፅ ኣለኹም ብዛዕባኡ ግን ኣይኮነን እቲ ሓሳብ ወይ ከዓ ዘረብኡ ዝመፅእ ናይ ጴጥሮስ ምክንያቱ ከምኡ ክብል ኣብ ታሽሙ እዚ ተጋጊ ጳውሎስ ከምኡ ከም ሰሚዕና ኣለና ግን ብዝኾነ ኮይኑ ጴጥሮስ ግን እንታይ እዩ ዝብል
أبتاع زيديا أنا بقعيكم بجاكم قلبتني نعو خيم مساسل يسوع كريستوس مسوء خيم مساسل بجاكم قلبتني كم أخوني يقولون إيلو مالتي نموت سوى الحنتس تاش مساي قبران تدفرتون تتبعاتوا أبا أملاك ريبو تتبعاتوا خاني انتاي زرينا تدحرا يزقبولو من مقانو تأمامين سلزلي زي ساتمسي كم يسوع كريستوس دبولو نازي سقات رايم قاتل زغول امبر نتنا مشت منفس قاتلو هم زي كلو وي حنت قبرو هم زي كلو مش يسوع كريستوس كم إلو مالو كم إلنا له سلازي كم مقانسي بلكة تزاريبو مالتي كم خاجيرو سلازي እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እግዚአብሔር ረዳዬ ይሞ ሰብከ እንታይ ከገብረኒ እግዚአብሔር ረዳዬ ይሞ ሰብከ እንታይ ከገብረኒ ንበል ኩል ጊዜ ኮሙ ንበል እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ተቢዕናሁም ንበል ደፊርናሁም ንበል አባ አምላክ ተአማሚና ኮሙ ንበል ከዚህ ሻለ በናይ ስጋ ገለመለ ዘይኮን ሓደ ጊዜ ቲ ጉብዝና ለንዲ ጉብዝና ምትፈልጦ ኣብ 14 ትከውን ከለካ ወይ ኣይትብል ብዙሕ ነገር ኣሲሕካ ይተሓስብን ገለገለ ሕጅናተይ ካብ ርጉዕ ኣይ ስለ ዝነበረ ነፍቲ ግዜ ትሲ ፋዘር ኩል ግዜ እንታይ ይብለኒ ነይሩ ዓውልካ ይትዛረብ ሰብ እንዶ ከይሰምዓና ዝኾነ ከምዚ ጥንቅቕ እንደበል ቀስ እንደበል ገለ ይብለኒ ነይሩ ኣና ክላስ ሰብ እንታይ ከይገብር ፅንሕ ኢለ ከዓ ካልኣይቲ ከዓ ገለገለ ኣታ ወዲ ቀስ እንደበል ከምዚ ክላስ ሰብ እንታይ ከይገብር أم ببرزال سيتي نقولها أنيرة تقولنا شعوب تبتبي لنا راح كيكري كلاس كنت هيك جبري تو قوس مقرب يلوكان سبب برمن ده جبري جزي يا كم قويت عند حلوتي خا السي سبب يزجبر نبي بحكي وانا تسبب بزح نقدر جبر كاخذ وقت لكاخذ قد فاك بزح نقدر جبر خد كنا قبل لي حاسة أنزلوا قريب زي بيهرم به سبب يكون عمله مسجن سلازي عمله مسجن እግዚአብሔር ረዳኢኻ ካብ ኮነ ግን ሰብ ሰሓንቲ ነገር ኣይገብረካን እዩ ኣምላኽ መስገን ክብርና ኣምላኽ ይኹን ከምኡ ናበልና ከለና ሲ ብዛዕባ እዚ ሰብ ረዳኢ ናበልና ከለና ሲ እንታይ ተዘኪርና መሲልኩም ኣብ ገለገለ ቦታትና ምሽ ትዝክርዎ ኢኹም ብዛዕባ ክርስትና ክዛረቡ ከለዉ ኣብ ኤርትራ ከመይ ኢሉ ከም ዝኣተዎ ገለገለ እንድሕር ዘኪርኩም መኾንኩም 500 ዓመት ገለ እንታይ ይብሉ መሲልኩም እቲ ክርስትና ክኣቱ ከሎ ሲ ሓደ ሰብኣይ ካብ ሶርያ ምስ ስድራ ቤቱ ንሂንድ ክሓልፍ ኢሉ ሲ ኣብ ሬድሲ ተሰይራቶ ኣምላኽ ይሲርዋ መስለኒ ተባብሩ ኣብ ሬድሲ ታ ጀርባንያ መርከብ ኣብያቶ መኻን ስለዚ ቶም ታሽቶም ኣክሱም ናይ ኣክሱም ግዛኣት ስለ ዝነበረ ንሳቶም ከዓ ወሲዶም ማለት እዩ ሽዑ ምስ ወሰድዎ እዚ ሰብኣይ እዚ ቀፃሊ እንታይ ዝገብር ነይሩ ብዛዕባ ኣምላኽ እዩ ዝዛረብ ነይሩ ኩሉ ግዜ ንሱ ስድሩን ካብቲ ድፍረቱ ድማ ካብቲ ኣዝዩ ተባዕ ምዃኑ ብእግዚአብሔር ድማ ንመን ሰቢኽዎ ወንጌል ንኤዛና ሰቢኽዎ ወንጌል ንኤዛና ወንጌል ምስ ሰበኹ ከዓ እሱ ወንጌል ተቐቢሉ ኤዛና ከዓ መስፍን እዩ ነይሩ ሓቂ ዶ ሃፀይ ነይሩ ኤዛና ምናልባት ታሪክ ናይ ነዊሕ ክኸውን ይኽእል ረሲዕሞ ትኮን ትኽእሉ ግን ናይቲ ሰብኣይቲ ድፍረት እያ ነብለኩም ኢላ ዋላ ኣብ ዘይፈልጦ ዓድን ዘይፈልጦ ሃገርን ዘይፈልጦም ህዝብን ይሃሉ ብዘየገድስ ግን እቲ ዘምልኾ ኣምላኽ ግን ምስኡ ሒዝዎ ከይዱ ኣምላኽ መስገን ኣብ ዝኸደ ኩሉ ቦታ ሲ ነቲ ናቶም ባህልን ልምድን ጥራይ ደይኮነ ክመስል ፈቲኑስ ነቲ ናቱ ነቲ ዘለዎ ነገርካ ኣውፅዎ ሳላ ከምኡ ዝገበረ ከዓኒ ሳላታ ትብዓት እቲኣ ሳላቱ እሱ ደፊሩ ዝተዛረባ ዘረባ ከዓ ናባና ሰጊሩ እቲ ክርስትና ኣምላኽ መስገን ሽዑ ኤዛና ተቐቢሉ ተጠሚቑ ካብኡ እንድሓር ንክርስትና ፕሮሞት ገብሮ ጀሚሩ ገለ ማለት እዩ ስደት መትዩ ገለ መንጎ ገለ ብዙሕ ነገር ግን እንድሕር ሪኢኹም መሆንኩም ኣብቲ ታሪክ ክዝረብ ከሎ ግን ትብዓት ናይ ሓደ ሰብኣይ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ክብርና ኣምላኽ ንብዙሕ ዘመናት ንብዙሕ ጀነሬሽን ድቕይር ነገር ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ጀስት እታ እሱ ተቢዑ እግዚኣብሔር ረዳእየ እዩ ሰብ ከንታ ከይገብረኒ ስለ ዝበለ ብክርስቶስ እዩ ምድሓን ስለ ዝበለ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ክብርና ኣምላኽ ይሁን ኢየሱስ ጎይታይ በሐቂ ዝዓየሉ መገዲ ኣለዎ እግዚአብሔር ዋላ መርከብ ተሰበርካ በቀይሕ ባሕሪ ብዘይገድስ እግዚአብሔር ግና ዕላማ ኣለዎ ኣምላኽ መስገን ስለዚ ጥራሕ እንታይ ቅፅል ዘለዎ እቲ ምእማንና ብኣምላኽ ኣብኡ ተኣሚንካ ብድፍረት ምዝራብ እዩ ክተርፍ ዘይብሉ ማለት እዩ ሕጂ ምክንያቱ ሰብ ብልቡ ኣሚኑ ፀድቕ ብኣፉ ተኣሚኑ ከዓ ይድሕን ስለዚ ኣብ ዝኸድካዮ ቦታ ድሕር ዘይፈለጡ ኮይኖም እንታይ ክኸውን ኣሎ ክትእመኖ ኣለካ ማለት እዩ ክፈልጡ ኣለዎም እዞም ከዓ ስኻ ናይ ጎይታ ምዃንካ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ምክንያቱ እቲ ክሬዲት ድሕሪኡ ሲ ንፉዕ ብራዎ ንፉዕ ዋታ ፅፉፍ ሰራሕተኛ ኢኻ
برهان لك كمي سلاموي إخا عرفت إخا كلنا خلوسي الكريديت نحنا من تخين وصله أملاخ من أنت وصله سي أي أنا نعملاخ سلزقهم كيس كنبلا لنا مات شعوه تكردوا ماتي تزلوا عبايز وتزلوا سي تفرناتي أملاخ مسكين هكذا كلنا أملاخ يكون نالبات بيلكم كيكون إجزابير أملاخ استمسكن يهون بدحريو إتي نعنا زلنا تبعت أب حنت بوتا قالي سؤاله أب قدام يوحنس حمشته كم زيلو له مالتيو إجزابير أملاخ استمسكن يهون أب قدام يوحنس حمشته كاب 10 زيبل إجزابير أملاخ استمسكن يهون إتود زلوا هيوت اللاتو ودا أملاخ زيبلو هيوت يقولون نأخذكم باسم ودا أملاخ تأمنوا زلهم نيزل على هيوت كم زلاتكم أنت تفضلت إليه زي تحفلكم زلهم كم تفقدوا جيرنا أنت حدا نجر أنت لما نايو تجبرناي يسمعنا ما هسي نجزي بهرسي حيلها بين غير خمسكر تبعتها بين غير خمسكر دقفني منفس كاي جلت علي كوت خلوه سخت زارب أنا ديكونكم حسابي أي تحاز نجاراتي جله زمالتي أبصر حيك خيد كله مستوم حواتك مستوم مساحتك زارب كله كاركا بجق يبلني يوتعني الكابكا زخون النجار كزارب كله يوتع أبي وتي منفساو فرت هترى يجلت أبصر حي يكون أم زخون بوتا يجلت نسجاي 10 دقيقة كده نابوت وهم لسه منتي حي لها بني إذا مالت إذا يزوجلهم بزعبة تخال النجار كم زمان أنا نفلتينا تي جنزب هابتي نبرت كلمة نزبها كل إجزابير زقول له نجار سلزي يقول إسخ مرعنا إتي إجزاب أبز لنا زلوجن زلمنا يسمع عنا يخل لنا قول إزتات نجارات كأخن تسلخ لنا ما منفساو نجار مالتي ناي منفساو نجار نحنا حسبنا وتأملهم مسكين سلزي زلمنا يسمع عنا يمو إتي أبو زلنا تبعت دما إزيو يبل مالتي حجنا عنا زلنا تبعت كان تايو إجزابير كم زسمع عنا متأمماني كده متأمم ماني بقى دفرتنا زي تايو أبي تدفرتنا تينا إجزابير يسمعني عملا مسكين إجزابير بسمعنا جن كمي كم فقاري جينا أنت تسألنا زبلنا دلو مش عارف كم تقالوا وتاء خوني يقولون يزبلنا دلو عارفش جن أبتي بحكي أبت منفسه ونقدر نحر أتفكرنا خاسي تبعت لنا إجزابير كم سمعنا عملا مسكين سلسة تبيعهم إجزابير يسمعني انتبهكم سي لكعهم تبلج لهم كم كان عملا إجزابير عملا استمسكني كبرنا عمله هون حجت تبعتنا يردنا لو مش حدنا بمنجستو نخنقاتو درو تتبعت وهي بنايو نبزفان تصقا كنقرب محرت كنقبل منتي كم زمو سيحاولنا تصلي زنبره انتو بزعبا نصحه كومو بزعبا محرت كنقبل نابت زفان تصقا نقربون تبعت علونا يلنا له صلوتنا خم تسمع تبعت علونا يلنا له እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን قال أب مثالي نحرقنا إجزابير أملاخ استمسكن يقول مثالي سلسة سكنري إجزابير مسكن مثالي سلسة دما كاب 10 شعات كم زيل لهم إجزابير نمدري بتباب سرطان سماعت كا بمستوى على تنحو بفلتاتو معامو يخفت دبناتاتون أوليان تبتت بيلو إجزابير أملاخ استمسكن يقول ودي نزيئن كاب عين خايت فلين نتبابن نمخرن تتنكك حزن نسات النفس غيوت نقصات كاقا سلمات كوخنايين شعو هدي كما قدرات كيد اقرهاون كيت عنكف اي كت عنكفن إيخا انت تقمسسكا اي كت بهررن إيخا بد كتب الإيخا لكاسكاون كت عميو إجزابير من توخا كخون اللهم مسكن إجزابير من تخاخون أجرك كيف أنت لها حلوان يمو كابتي نايدنجت سنباد كابتي نرسي أنزمان صوم تفقد أي تشبر إجزابير هم لحظة مسكن يهون حجيتها يزبلتلو أب إجزابير أنت زانينا تناطون در أبو مولو وسيدنا إجزابير من تونا خخوني شعوه إجزابير من تونا مسكونا جن نفسنا مستماو كوابينا زلو يكوننا كان ولا دراما التي مهنياتو أبوي مو نخستو خمسة عينة معت متي ويمو نعيون كما تسألنيو إلنا يكوننا كان حسب زلنا مهنياتو إجزابير أمنتونا سلزغونسي تنعوهم زبتحهم نعنا يبتحنني قل منا الباتكا خمت نعنا زبتحنا نعوم كي يبتحهم يخيلي مهنياتو كريستيان بمكره حلف يخيلي إجزابير أملاس تمسكن يقول زخاء نزع حاجة عصبي مش
እግዚአብሔር ይመስገን ግን ሓደ እዋን ግን ታያሉ እንታይ ትኸውን ኣብ ገለ ቦታ ወይ ኣብ ገለ ከባቢ ሽግር ስለ ዝተፈጥረ ወይ ገለ ንብዙሓት ነገለ ሰባት ስለ ዝበፅሖም እቲ ንስኻ ሸክ ክትከውን ትጅምር ማለት እዩ ትጠራጠር ትፈርሕ ገለ ትጅምር من مسخاخم زلون أي ترسع يزول زلون እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን እምንቶና አብ አምላክ ከጎድል የጉሉን ተቆነ ይሁን አብ ከባቢና ይጋጥም ዘይገድስ ስለዚህ አብ አምላክ እምንቶና ከይጎደለስ ምጸናዐ ሽዑ ይኻ እትናትና ትብዓት ድውስኽ أمودة እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ገለገለ ሓንት ከተሰለሰነ ትብለዋ ንዓ ተዛሪብና ክንወዲና ግን አበይ ክመልሰኩም ይሕጅ መስልኩም ናብ ዕብራውያን ክመልሰኩም ዕብራውያን 10 ከምዚ ኢሉ ታ ቀንዲ ወይ ከዓ ሓንቲ ካብተን መበገሲ ሓሳብ ኣብ ውሽጢ ድመፀት ንውን እዚኣ ኣብ ዕብራውያን 10 ካብ 35 ጀሚርና ክንሪኣይና እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን أبو حجة تايلو بارسي أبلا علي زحايشن زنبرن جذب أسماء كم زلكم يلو مشالو فليتكم مستوى سورات انتقنا مكرا تجبكم مجبات كنزبكمون انتقنا بحجوس تعجزكم يلو شعو أبساسا حموشين تايبل بارسي نتبزح عصب زلو وانتهي تكبروا عصبكم تبعتكم أي تدربيو يجي يدربي تبعت مالتي يدربي التنسخة أبو أملاك زلكا متأممان تأمامينكا ركوز مقانو وحس مقانو تأمامينكا زنبركا دفع سمعت كوز صديق إلي مالي كدربي يغير تتبعتك يدربي تدربي هو يبلا له مالي تبزي فهذا أملاك إنها قبلكم نتتسفى من أنت ترخبواس تعقستي اليوكم اللي شعر حجي يدربيو خنبالك لناسي بزعبازي أسبزح حسب متينو مالتي أملاك مسكن كما يليو تبعت زدربه بغمي مقادي ماسي حدا سبسي تبعت بغمي يوسد ويكا دحان يدربت زي بالناس بغمي يوسد ويكا تزلو كونفيدنس كما يجيرو يتفق انتاي مسكونه يخذ تفق مبزحته وان كم تبلع على زبنايو توكلتي نفس قاقوتو خيد كله نفلتت خيد كله نفس سبات خيد كله توكلتي سكاب املاح كرح كله مبزحته وان كم زخون لعلو كله بحنت بوتا زرع أخواجن حدا بيزمت أنسي أبرومي شمون تدحر حموش تمالتي أبرومي حموش تسكن زبط حفالهم حدا جزء دان حمنا سبي إخواني يريو دحر تذكروا أخوكم مالتي أبرومي حموش تجن أب حادث كم زيل له بارسي بإمنة كاب صدقنا مساء أملاخ بقيت أنا يسوع كريستوس انتهى لنا سلام يهلونا أملاخ مسانا سلام جيرو له بكريستوس يسوع جيرو نحن هنا حج مساء أملاخ سلام كله نازلوا مالتي حجي هم يجرنا إلى دام السلام أملاخ مساء أملاخ سلام كله نازلوا مالتي مساء أملاخ سلام كله نحر كوني تاماتي يتزلوا كل ذهب كذبلة كم زلوا والحنت لو تزيملوا مغبال أنت زي كوينو أبوك تكاتع تجمر كم تحجي مش متى ما لو جمير إن شاء الله أنا سمعتي قالي بسجاجن ودي جير فتيرني دعني تحجي مساء أملاخ سلام زي مهلاوي لا تستوى بكا نجر embrace زي مقبال ويكا زي مقبال مولو بمولو إزي purpose اللو ناي أملاخ إزي سجاي أب سماي زعبي نايزر أنا يوت هالو نزي إن قرب عمتها كتب لي الكخاء بزح نجر تفعل له مالتي حجي نستوعب له مس أملاخ سلام زي مقبال وي بحدا نجر كونين مقبال مس ديابي مات لك عقمتنا بنت لوط سبيتون بحريكم ما هوكم ووتو تبعيلهم أبدو سلوم جمران أفيهم معلو زم بزيهم كقلبت على اللي لخزام وتو نفس جالسكم كا هنتي instruction كوي نفس جالسكم أتأمدوا يلو مالتي حجي أنت كوينا جنسة تزبط حند يا خطر إدليا ويس تزنبرة دي أنا فيها ويس مالتي نا ودي أخذ من لس دليا بزوج تجلس أنا قليلا جن قلبت مبالغ جن حدا ملكتي حكيلو كافت زتوهبات تسفاس وزيح مالتي حكي كافت خيدمو بزيا خيدي كم زيا اعتقبر يستوهد تاسي كم مزجبرت كافتي كدحنا له زق باز نبره تسفا تعريفا سلازي دهونه يهون سب دما نتتزازت املاح كعريو كلوطو تغيرو نتا املاح زحابو ነገር ካ ገለ ዝኾነ ሞዲፋይ ከገብሮ ገለ እንድሕጀሚሩ ነትና እግዚአብሔር ምስ እግዚአብሔር ዘለዎ ሰላም ተተንኪፍሎ ማለት እዩ ተሰብ نتني أملاح زبالة بمولو
بخفوت لبي أيتقبلون له مالتي إزس كاب إግዚአብሔር كابتو كل خالي كابتو كل زفلت كل زجبر أب كل زركب نعيك أنا سناي تراي زحسب لي سي إيومو قبلي لس زي ما قبل تاي قبل المسيكم سلام مسام لا يفتر هجي كم زعينة نجار نحرر له هينو تاي قبل نازي كباب الله يرحقنا تتأمين زلنا ما الإግዚአብሔር سي 100% هيكون المالتي قال قولوا سالة كائنا نفلزلنا بشنو عقل كم ندلنا دحر مستأملاح ذهبنا نجار تزي تسمعنا وين مستأملاح زجبروا نجار تزي تسمعنا زي قال قولوا لا كائنا نفلزلنا أبو خالتنا نبزلنا نجرا مقدنا نحنا نفلت كبخ وأنا يستوعب أنا اللي نحيل وأنا يخيل كبخ لعلي أنا خطبق خيل يا كبخ لعلي مش كمينا نبزلنا مش إذا هجتايو زهون يقول منفساوي بتمنفساوي عين خريء تسوي عمر بتسقاوي عين خريء أي تتزوعن حجي كزبار كجمر كله قل يشكرنا كابا يجمركم عين كحلوني كزبار كجمر كله حدا أوان أبتزلي كأوان بسقام حساب أبتي حدا أبت منفساو خونا اللي هو الكذا حسب كأي أوان كا نبت منفساو نجر مزبال مالت أنت يجبرك يمازا بلكاي حجي تاي يجبر شعو أكندي كم توم منفساوي بمنفساو نجر تراين حسب كهم ترى مش يوم تنزل له تمنفساوي قلنا أنا منفساوي نجر مش حكي ويكا تمنفساوي مستمنفساوي الناس ما معي زخي يجيب له أكنهم زخون ستايتهم أبتناي سجى نجر تاجم تجيب شعو مستنى إግዚአብሔር حسب تكارن مالتي حجكم أخوون جين يقولون لازم مز أملاح سلام الحرا لنا خوينو أنت يا خوني تبعتنا أي وسلني تبعتنا خا أي دربان إግዚአብሔር أملاح استنسكن يقول تدحري زلو كم أبقى أملاح كم نببو أنت أيو كاب قالوا مرحبا إግዚአብሔር أملاح استنسكن يقول كاب قالوا مرحب أنت يقبرنا تي تنوكل أملاح بزعبو زلنا سألسي واقونا هنا خير جمر مش ده حجي بزعب أملاخ اندحر مولو نتصور دخونا زرائي كان نقر اندحر زي اللي تمأمانك يفوكسي حكي مش تذكروا هم حانت تاريخ على تذكروا تخونكم تي أبوسي نتودو أب كريستنا تصبو غيري يعبيونا أبنت كاب نشتو وخلوك على أملاخنا معارة كريستنا خمي مخانو كريستوس سلاسي كله استاتنا معارة يعبيون يرو إذا قال عود 10-15 بس بتسحى نتايلو نبو بابايلو أنا سي حتى ما عاد زي تفكر لي مسعر اختي سافتا بارت اللاتهم أب أخيدة كملس الحمد لله يسعى سي عقل علم كوينس كملسي زي تفكر لي له شعور سقطايلو مارتيلو المسمار نامتسيلو مسمتسلو أبتا مندق هرم مايلو حريموا فرقتي ومالتي أو صايا حجيلو بتعمد برتعته بخنديحو أو تيوا شو قال أجزي وقت وايلو يتي واسكوت أيلو قليلات له كم أخذ كوني خالو سلازي إزي نجار زنتاي مسيلكم ندحر كاب قال أملاخن كابت منفساوي وتن ويكابت منفساوي من ملاسن وتو تلكا بزح نجار زلق نجار كله يغني يخشكرك يغني مالتي كابا جميلكم تسقى أملاخ يزيدك فنا أجزي أبينا أملاخ تمسكنيكم بس جانا يكون إنجن حدا كابت نتبعتنا زهاسيو زيو خبلكم إليه زلق يبرجعوا تنبذ عبا أبلغ زلك رديسي زلق قبل يجمر ما شعوه أنت تكون تجمر وقت كم زتخون كوخيل كاس داب حسب قطعته تجمر وين أمسك قطعته تجمر لازم إزلو كمون معريو زي متسلاي مس إግዚአብሔር زي مزررة نبعلو بتعمي زهاسيكا نبكال مجد غمر حكاية غير مهنياتو إግዚአብሔር بتصولت بزح نجار يزقل تسلنا تمأما نون بتعمينا نسنعو أبت تصولت مهنياتو إግዚአብሔር رؤس خلال تسلنا يجمر إግዚአብሔር عم نستمسك اليوم مهنيات خم تزبلنا نحنا سيتاي زلنا تبعتنا نسو كان سمعنا زلمنا يو كان سمعنا سي كم تفعلوا غيركم تلمنكم مشيلنا يوحنس كان سمعنا زي تبعت لاتنا مشيلو سلازي بصولت مهلاو مس إግዚአብሔር بمزررة تتبعتك يحدث إግዚአብሔር عم نستمسك اليوم تسالسيت دما انتايو أبو إبراهيمكم إلوالو صبوك يروح كيجالس كله تايل لما يصيركم أبدي إبراهيم حج زرعنا تشوف أبتي حبرة كان هلو خمسة لنا دجالتسي صبوك يروح تزاري بلو مالتي انتاي لو مالو مهنياتو أبتي هو كتمالا لسن كلهم سي أبتي حبرة
ننفسكم ننحلكم نممعاد دا تحسب عليك نمدققاف دا تحسب عليك كمتم كارؤت زقبروسي انتهي تقبل أخيبانا عين حدك እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ድኾነ ነገር እንተለወጥ ኦርዳ አዩና ብትሕብረትኩም ጽዘለው ወንበር አኸይቡ ሓድግ አይተዘውዕን አኸይቡ ዝሓድግ ሰብካ ልክ ከምዛ ካብ ታያዝ ብሎ ካብ ሰባ ዝነውሐት ታሽምሲ መሸላዚ ወይ ንዑፍ ወይ ወንጭ ድኾነ ይኹን ነገር አሎ ክረክበካ ዝኽእል ኩሉ ግዜ ንሕና ዝተደጋጊፍና ኢና ታሽሙ ኣብቲ ቤተ አምላክ ወይ ከአብቲ ክርስትና ህይወት ከምኡ ኮይና ንኽነብር ኢየሱስ ክርስቶስ ዋላ ጸሊልና ኣብ ዮሐንስ 17 ምሽ ካብዛ ምድር ከተውፅኦም ኣይኮነን ታይዳ ሓደ ክትገብሮም ምሳና ሓደ ክትገብሮም ኣብነ ንሕድሕዶም ካ ምሽ ዶ ከመለ ተጸሎት እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ስለዚህ ንትብዓትና ድወስዶ ነገር ካ እዚ ሓደ ኣብነት ማለት እዩ ታናይ መወዳእታ ሳልሰይቲ ድማ ንነብስኻ ምስ ካልኦት ምውድዳር ኮምፔር ምግባር ብጣዕሚ ንኮንፊደንስ ካዳሲ እንታይ ከተኮን ደለኻ መስሊኩም ብጉድለት ናይ ሰባት ሲ ንነብስኻስ ኮንፊደንስ ትባ ተተባባዓ ማለት ክስቶዳ ሓጢያተኛ እንዲሁ ክስቶዳ ከምዚ ገበር ክስቶዳ ሰረቕ ተረኺቡ እንዲሁ ወይ ከዓ ክስቶዳ ሓሳቡ እንዲሁ ወይ ከዓ ገለ ክኸውን ይኽእል ወይ ከዓ ክስቶዳ ደይምስክር ክስቶዳ ከምዚ ዘይገብር ኣነ ግን ድሓነ ከምዚ ገብረ ዝተዋሃበካ ግን ብኣምላኽ ዝገበርካዮ ከዓ ካብ ኣምላኽ ብኣምላኽ ድማ እዩ ግን ሕጂ እንድሕር ከተወዳደር ጀሚርካ ሽዑ ትትብዓትካ ኣብ ጌጋ ቦታ ኣትዩሎ ኣብ ክንዲ ኣብ ትህላውነት ኣምላኽ ኣብ ትከኣልነት ኣምላኽ ብምእማንካ ኣብ ክንዲ ዝኸውን ትትብዓትካ ሳብ ምንታይ ኮይኑሎ ኣብቲ ንስኻ ዝገበርካዮ ነገራት ኮይኑሎ ማለት እዩ ስለዚ ከም መንፈሳዊ ካህስየካ ክእል እዩ እዚ ንነብስኻ ምስ ካልኦት ሰባት ምውልዳል እግዚኣብሔር ነፍሲ ወከፍና ዝሃበና ከከም ዓቕምና ማለት እዩ እግዚኣብሔር ከከም ዓቕሙ ንኣብነት እንድሕር ኣብ ማቴዎስ ኢናያ ብዙሕ ከይንዋሕኩ ነቶም ሰለስተ ሰባት ክህቦም ከሎሲ ነቲ ሓደ ከከም ዓቕሞም ሃቦም እያ ትብል ምሽ ከከም ዓቕሞም ነቲ ሓደ ሓሙሽተ ሂብዎም ዓቕሙ እዩ እግዚኣብሔር ትመዝን ኣምላኽ እዩ ይፈልጥ እዩ ንምንታይ ከም ዝኽእል ይፈልጦ እዩ ሓሙሽተ ሂብዎም ነቲ ሓደ ግን ሓሙሽተ ክኸውን ኣለዎ ኣይኮነን ክልተ ሂብዎም ንዑኻ ነቲ ሓደ ኸታይ ሓደ ሂብዎም ከከም ዓቕሞም ሂብዎም ስለዚ እቲ ሓሙሽተ ደለዎ ነቲ በዓል ሓደ ግን ስራዳ ሓደ ዝተቐበልካ ብዙሕ ከማ ዘይተገልግል ኣብዚ ቤተ ኣምላኽ ገለ መለ ኢሉ እንተዳ በቲ ሓደ ብምቕባሉ ስኻ ሓሙሽተ ብምቕባሉ እንተዳ ትብዓት ስምዖ ኮይኑ ትትብዓቱ ኣብ ጌጋ ቦታ ኣሎ ስለዚ ክኸስራ ክእል ትወድቕ ትኽእል እዚኣ ነገር እዚኣ ማለት እዩ እቲ ትብዓቱ ግን ኣበይ ክኸውን ዘሎ ኣብ ትህላውነት ኣምላኽ ሲምልሰለ እዩ ምሳይ ኣሎ ይረድኣኒ እዩ ይድግፈኒ እዩ እዚ ዝገብሮ ዘሎ ከዓ ካብኡ እዩ ድሕር ኢልና ኢና እቲ ትብዓትና ድቐውም ወይ ከዓ እዚ ትብዓት እዚ ከዓ ንብዙሓት ሰባት ንምድሓን ንብዙሓት ሰባት ንበረኸት ንብዙሓት ሰባት ከዓ ንምብርታዕ ንኸውን ማለት እዩ ንምፅንናዕ ምክንያት ንኸውን ተፀዋዕናሉ ምክንያት እሱ እንዲ ምሽ ወለል ዝበላእ ጋር ተለዎ ተበርትዖ ምሽ ዶ ዝሓመመ እንተሎ ይፍወስ ዝደኸመ እንተሎ ትድግፎ ንዓነ ይብርትዕ ማለት እዩ ኣምላኽ መስገን ኩላትካ ሓቢርካ ግን እንታይ ትገብር መንግስቲ ኣምላኽ ተስፍሕ ኣብ ቤት እግዚኣብሔር ከዓ ኣብ ሰማይ ከዓ ህዝቢ ኣምላኽ ተብዝሕ ኣቦኻ እንታይ ትኸውን መዓት ኣኽሊልካ ፅበየካ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገን ይሁን ኣቦኻ ድማ ባእኻ ይሐጎስ እግዚኣብሔር መስገን ኣታ ብሩኽ ኣታ ንፉዕ ኣታ ጅግና ወደይ ንዓእቶ ኣብ ትበሃል ሽዑ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገን ይሁን ግን እሱ ጥራሕ ዘይኮነስ ነቲ እዚ ኩሉ ዝገበረልና ኣምላኽ እዚ እኳ ክውሕዶ ምእዛዝ ቃሉ ብኡ ተኣሚንካ ከዓ ምውፃእሲ እዚ እኳ ክውሕዶ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገን ይሁን ክብርና ኣምላኽ ይሁን እስኪ ዳርጋ ወዲእ ኣለኹ ክንፅልይ ኢና እግዚኣብሔር ይመስገን ንእሽተይ ሓፃብ ክንፅልይ ኢና ኣምላኽ መስገን ሃሌሉያ ሃሌሉያ እስኪ